እግዚአብሔር ይባረክ። አንደኛ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቁጥር 6 ስለዚህ ወንድሞችን በተሳስብ በእምነትና በተከተልከው መልካም ትምህርት እስቲ መልካም ትምህርት ተበሉ አንዴ እንዴት እንደምወደው ይሄንን ቃል ወንድሞችን በተሳስብ በእምነትና በተከተልከው በመልካም ትምህርትና በመልካም ትምህርት ቃል የምትመገብ የኢየሱስ ክርስቶስ መልካም አገልጋይ ትሆናለህ። ጥሪ እንዳለ ነው፣ ቅባት እንዳለ ነው። ግን ደግሞ የተጠራ ሰው እንዲያገለግል የሚፈልክ ሰው የክርስቶስ ባሪያ እንዲሆን የሚፈልክ ሰው መልካምና ጤናማውን እግዚአብሔርን ቃል የሚመገብ መሆን አለበት። ይሄን ካለ በኋላ የኢየሱስ ክርስቶስ መልካም አገልጋይ ትሆናለህ። ነገር ግን ለዚህ ዓለም ከመመች ኦ እንዴት አይነከባድ ነው ያሮጊቶችን ሴቶች ጨዋታ ከመመስል ተረትራቅ። ከዛስ እግዚአብሔርን ለመምሰል ግን ራስህን አስለምድ ይልና ሰውነትን ለስጋዊ ነገር ማስለመድ ለጥቂት ይጠቅማልና እግዚአብሔርን መምሰል ግን ያሁንና የሚመጣው ህይወት ተስፋ ስላለው ለነገር ሁሉ ይጠቅማል። ይህ ቃል የታመነ ሁሉ እንዲቀበሉት የተገባ ነው። ይህን ለማግኘት እንደክማለንና ስለዚህም እንሰደባለን። ይህም ሰውን ሁሉ ይልቁንም የሚያምኑትን በሚያድን በሕያው አምላክ ተስፋ ስለምናደርግ ነው። ከዛስ ይህን እዘዝና አስተምር በቃልና በኑሮ። ዋው! በምንና በምን አለቀ? በትክክል ቃል የምትመገብ ከሆነ ያ ቃል ምንን ይዘዋል? ኑሮህን ይዘዋል። አሁን አንዳንድ ጊዜ አናት መቸርቸፍ ሆነብን እኮ የፈለቀውን ለመድፈን መሰቃየት ሆነ እንዴ። ጤናማ ነገር ያልተመገበን ሰው በምንም ተአምር በጎ ነገር እንዲያወጣ ጤናማ ኑሮ እንዲኖረው አይችልም። ኑሮህን የሚያመጣው ጤናማ ትምህርት ነው። ለዚህ ነው ሰለሞን ለህይወት የሆነ ዕውቀት ይብዛልህ የሚል ቃል አንብብ ያለው ምሳሌ ላይ። በቃልና በኑሮ በፍቅርም በእምነትም በንጽህናም ለሚያምኑቱ ምሳሌ ሁን እንጂ ማንም ታናሽነትህን አይናቀው። እስክመጣ ድረስ ለማንበብና ለመምከር ለማስተማርም ተጠንቀቅ። በትንቢት ከሽማግሌዎች እጅ መጫን ጋር የተሰጠን ባንተ ያለውን የጸጋ ስጦታ ቸል አትበል ይልና ማደግህ ምንህ ሄሎ ምንህ ማደግህ በነገር ሁሉ እንዲገለጥ ይህን አስብ ይህንም አዘውትር። ለራስህና ለትምህርት ተጠንቀቅ፣ በእነዚህም ጽና። ይህም ብታደርግ ራስህንም የሚሰሙህንም በስመ አብ እግዚአብሔር ቃል። እሺ፣ እግዚአብሔር ይባረክ። ይሄ ሰው ምናልባት ሰዎች የበለጣፋቸውን እንዲከፍቱበት ምክንያት የሚሆነውን ምክንያት ያነሳል። ወጣትነቱን መጽሐፉ ስለሚል ነው። ማንም ታናሽነትን አይናቀሱ። ወጣትነት ወጣት ስለነበረ ሰዎች ሊሰሙት ይቸገሩ ነበር። እድሜው ለጋ ነው እንዴ? ይሄ አሁን የሚጠቅም ነገር አለው ብለው አንዳንዶች ሊያሳንሱት ይፈልጉ ነበር። ይሄ ባይሆን ይህን አይልም ጳውሎስ። ይልቁን ግን እድሜው እንደዚህ ቢሆን ምንም ደግሞ መጋቢ ሆኖ በኤፌሶን ቤተክርስቲያን ላይ ቢሾምና በዚያ አገልጋይ ቢሆንም ጳውሎስ ስለዚህ ሰው ሽንጡን ገትሮ አንድ ነገር ይናገራል። በጣም ነው የምወደው። ዛሬ ይሄንን ብያችሁ ነው ምሸኛችሁ። ምንድን ነው የሚለው? ሰው አንድን ነገር ለመምሰል በቀጥታ አይችልም። ለመምሰል አሁን አይደል አንድ ኢሚቴት ለማድረግ ጊዜ ይወሰዳል፣ ዋጋ ይሰጣል፣ ይታያል። ከዛ በኋላ ትሬኒንግ ውስጥ ይገባል። የሚደረግ ነገር ሁሉ ከተደረገ በኋላ የሚፈለገው ነገር ላይ ይደረሳል። ጳውሎስ ይሄንን ፕሮሰስ በጥንቃቄ ነው ያቀረበለት። ምክንያቱም ፕሮሰስ የሌለው እድገት ስለሌለ ዝም ብሎ የሚመጣ በአንድ ጊዜ እንደ ዮናስ ቅል ቱክ የሚል ነገር እድገቱ ጤናማ ሲጠፋ እንዴት ተበሳጨ? እነቅለዋለሁ ሲል የገረመኝ ሲበቅል በአንድ ቀን የበቀለን ነገር እንዴት እንደሚሰነብት አሰበ። እና ፕሮሰሱን ያላለፈ ፈርመንት ያላደረገ ነገር በራሱ ህመምም ነው። በአንድ ጊዜ ትልቅ ሲሆኑ
አንዳንድ ሰው ያሳስታል ትልቅ ይመስላል በጣም ይበሰለ ነው ይመስልህ ከፍተኛ የጡጦ ሸክም አለው ሰውየው ግን ስታውት ፕሮሰስ ስለማይሄድ ሂደቱን የጠበቀ እድገቱ ስለማይገባ በአንድ ጊዜ ፕሪቴንድ ያረጋል ተቀየረ ይመስላል ተቀወለ ተለው በጣም እንትና አረ በስማም ይሆነ በአንድ ኩፍ ቡፍ ምናምን ሲል በቃ አይ ድንገት ሀብታም የሆነ ሰው እንኳን ያስታውቃል ታቃላችሁ ከሀብት ከብሩ ጋር ስላልተላመደ የሚያስበው ራሱ በብሩ ነው አል መጽሐፉ እኮ ጥቂት በጥቂት የሚከማች ሀብት መልቀ አይልም ቆይ መጽሐፉ ድንገት የሚያገኙ ሰዎች ብዙ ጊዜ በተጠናው ጥናት ተመልሰው ደሃ ይሆናሉ የሚል አንብያለሁ ዛሬ ይሄን ላውራችሁ ነው የመጣሁት በቃ እናንተም ለዚህ ነው የመጣችሁት ትልቅ የሚያደርግ ነገር አለ የሚወጋው ነገር አለ ባንድ ጊዜ ልክ ውጭ ሀገር እንዳለ ዶሮ አሁን እንኳን እኛ ማገር እየመጣ የማይጮህ ዶሮ ኩኩሉሉ የማይል ዶሮ ወቅተው ትልቅ ያረጉት ወቅተውት ነው ትልቅ ለምግብ የተሰራ ማለት ነው አይነት ነገር አለ ቸርች ውስጥም በጣም የተቀየረ ይመስላል ትንሽ ጠጋ ስትሉት ሁለት ደቂቃ አብራችሁ መቆም ማትችሉት ሰዋል ጳውሎስ ሐቁን አይክድም እንዲያድግ ይመኝለታል የሚያድግበትን ሂደት ግን ይነግረዋል አድጋሃል ሳይሆን የሚለው ለማደግ የሚል ቃል ነው አይልም ንገሩኝ እስቲ ባካችሁ ለማደግ ነው የሚለው ፕሮሰስ ነው ማለት ነው ከዛ ቀጥሎ ያለውን ፕሮሰስ ያሳየዋል ልክ እንደዚህ በጣም አሳሳች የሆነውን ፓርት ደግሞ ልንገራችሁ በተለይ ከጸጋ ስጦታ ጋር ቆሮንቶስ ላይ ሰሞኑን ስላወራን ስጦታዎች በኃይል ፋንክሽን ሲያደርጉ እኔ በጣም በስጦታ እንደማምን ታውቃላችሁ ይሄ ጉባኤ በጣም ያምናል በስጦታዎች እንጠቀማለን ምንም ጥያቄ የለው እኛ ካሪዝማቲክ ነን ነን አይደለንም እና ግን ካሪዝማቲክ የሆነው ስጦታ ሰውየው ላይ ስለተገለጠ ሰውየው በስሏል ማለት አይደል መብሰል ሌላ ነው ቦሌሶ ማደግ ሌላ ነው ይሄ ስጦታ እኮ የለት ሁለት እንዴ የቂስ ልጅ ምን አገኘው ተብሎ እኮ ሳኦል ላይ የወደቀው ከነቢያት ማህበር ገብቶ ሲተነብይ ከመተንበዩ ጥቂት ደቂቃዎች በፊት እኮ ሰውየው አውሬ ነበር ያ የነቢያት መንፈስ አረፈበት ወዲያው በነቢያት ጉባኤ ገባ ተነበየ ይሄ ለውጡን አያሳይም እድገቱን አያሳይም ስጦታ እድገትን አያሳይም የጸጋ ስጦታዎች መለወጥን አያሳዩም ስጦታ ያገልጋዩ ንጽህና መለኪያ አይደለም የማደጉ ምልክት አይደለም የሰጪውን የርህራሄ ስፋት አሳየን ለዚህ ነው በጸጋ ስጦታውና በመጥራቱ ባልሰጠውት ኖሮ አይልህም ሰማይ ለጋስ ነው እሱ አሁን በቆሮንቶስ ለነበሩ ቤተክርስቲያን የጌታን ራት እንደምሳሌ ይበሉ ለሚፈልጉ ያ ሁሉ ጸጋ ያስፈልግ ነበር ያስ እግዚአብሔር በጣም ጊቨር ነው እና ፕሮሰስ እስቲ ሂደት ብሎ አንድ ጊዜ ሂደት ዛሬ እቺን አውራችኋለሁ ሂደት ብዙ ሰው አንድን ነገር መያዝ ነው እንጂ የሚፈልገው ሂደቱን አይፈልገው እግዚአብሔር ደግሞ በሂደት የሚመጣን ለውጥ ሊያሳጥርልህ አይችልም በሚራክል የሚሆንልህ ነገር አለ ኦፍ ኮርስ እድገት ግን ሚራክል አይደለም እናቴ ወልዳኝ በአንድ ምዝዝ ብዬ አሁን እንዲቦን እናቴ ፈንታ ታረግም ወይ ወልዳቹ ብድግ ብሎ ባንድ ጊዜ ማሜ እንዴት ነሽ ምናምን ብሎ ሶፋ ላይ ቁጭ ብሎ ቢያዋራቹ መሳል ደረሰም ወይ ቢል እትብቱ ገና ሳይደርቅ አትደነግጥም ወይ ለምንድን ነው እንደዛ ምን ሆነው እኛ ራሱ አይምሯችን የተዋሃደው ከጤናማ ወድገት ጋር ነው ድክ ድክ አለ ሄደ ቃያዘ ይሄደ ነው ቃለቀቀ ከስያ ላይ ያደገ ነው አሁን ይመሮጥ ጀመረ እምትሉት ውበቱ ይሄ ነው ፕሮሰሱ ነው ውበቱ ሂደቱ ነው ውበቱ ስለዚህ ስጦታዎች ሂደቱ ላይ ጌታን እንድትመስሉ ይረዷችኋል እንጂ በአንድ ጊዜ የሆነ ማሪዮ ጌም የሚባል ነበር ድሮ ብድቅ አትል እና እግዚአብሔር በበሰሉ መሪዎች የኑሯቸው ፍሬ በተባረከና ለምሳሌነት በሚበቃ መሪዎች እግዚአብሔር ይባርካችሁ አሜን በሉ በኢየሱስ ስም እሺ ምሳሌ አለው ከዛ አንድ ምሳሌ ሰጠው አይደል ሊቀል በሚችል መንገድ መቼም ጳውሎስ የሚገርም ጻፊ ነው
سلا جيم أورو سلا سبورت عند سوينتون لما تأنكر جيم ندقب عند سبورتين يا وصدونا سوينت تقلل شو سبورت لتكيتي تكمل وين بزيم يدير لايس كله يتكمل بزي سوينت سكال إخيار بيرن مسلكن لازم بتشارد لهم للا إني يوم تصفانو عليه يمي بالتون كمان ناقرو بفيتكن إيه إني يوم سبورتين يا سوينتو يدبرو بمتاهات عليهم بشيدتنو صرتونو إخيار بيرن مسل راسهن من عدرك من مالتنو بس الرهلك ياله سوينته عارلا من دي تنجح مننا سبسب ياله سو ماله تكون سبورت زرو ترونه لما أني يوم أنا ودت أكسولمتا منالو إخيار مرتوا هاللو مارينا باستر شو مهال بقى تشو مهال كنز فيت متادرجو هنا قوم نجرو متمت أناو يتسدهن بوتا فيت مدرج على لبه ما مت أنا على لبه باستر النتن ما مت أنا يبزو شابات يمن قاوم مريض تونو من قاول له ياسو تاي متاسك باند تون متمت أنا مهون على لبه أنت متن من تيجي قال مدرج على لبه مدرج وسب من أستي بنجر هلو بلو عندك زي بنجر هلو إلى البنجر هلو إيه بنجر هلو من مالتنا بعقلم ليون كذا بعمره بأوقات بس أنا نبونا ببسلت يا ملاكن قلب تنكاك إيه بمعقرب يلو الله زكر سبتشار لهم أنا ما أرلم يلو إيه نزل بعقلم بنروم بفكرم بأمنتم بنسهنا لم يأمنوا هلو مصالحهن إيهنن بنجر هلو يلوال بعند بكل يهون رجعتن ده تادك بهول وقت أجام تادك أوردي أنت باسترن يفسون بيت كريستيان سينير باسترن بوتاون في تادك أدي مهنا يتهون قال لالما قبل بيفلكو تواجهون نسون أنتجن لما أنبم لما استمر منبل تتأنك جنس ما دك علب سيأيو ونتنيا باتون دهنا متاقط باولوس لتيموتيوس ياياو ما دغنو ما دغ علب مبسل علب ماچور مهون علب امتمتن مهون علب مسخن علب يتعلل هيوت لينور يگبال بييسوس سم زاريم منفس قدوس يهنن بلاياچن لا يايال ادغالو بلوسي عند گزي ادغال اندت ادغ ياسفلغال ماچور ما دغ علب يلوحال اشي يهن لا درك اشي لدك كبار نو ايي يولاون تيموتيوسن ستايو بكاكو يبقال كبار بوتا كون يازو عند عندي تاريخ مصحفتوچ اندمينغرون كو شماغيلو يوحنس انكون اطبيا ميمراو ينبرو تيموتيوس نبر بكا ازي بوتا لاي بوست يارغا اند لبو زنا ياله يتنش يتن ياله بتعمكو مهون نبربت باولوس كن سيايو ما دغ علبالو ان جيسس نيم يهنن مياولن انديت يتباركو ناتشو يهننكا يهي يوحن اللحال يهن تتسال اس اوكي I believe in the Xavier in the Missara. Yan Nusau Yegan Melissa, Machur Maragalib, Mepsal Alib, Pilekayo, Bonat Lazas wanted the Gaital. Ye Xavier let him out of Yayel let an Ayo. Celezi, Majem Maria, Menemti Yak Elom, Yemetimekab, Alalom Yemetimekab, Arat, said Distillai, Yemetimekab Munal. Macabina, it's okay. Sabkale, it's okay. Sabak. مجمّر ياكن أنت راس بلا أنت راس بلسك تنكر كف بل ما نم ما يتلو ما نم ما ينك أنك أيوة تسفل لقال يكذابين قال تينام ما هون قال نسوهون يكذابين قال تمجب ستمجب قتلو ما هون على بين نكره على بلو يا سايوال جن يبلا بلو مجمّر يا عفوني كفت اللي تال يكذابين تبارك هون يهينن لو عندند بسيتت تمرتوچنا باندند اغول لممدوچ مكنيات قنچراو يقروالو ايه مقنچر بالفوم نغرياچوالو كبار نغر نو بهيوت الله اذا لوقاس 13 لاي نقلات ويم قرطات علالوم اتكلتنياو بالبيت انا اتكلتنياو متو باك بزي امتوات
فاندي يا مارق الله تعلو فجارة الله تعلو إقوة قوة الله تعلو إذا رأي مت دنا يهونال إذا رأي مت تمر لسانا على ويلان لمن ستك أنا تشر أكابيون أبغوس أقولك إميل على يلم يقول ستك أنا تشر عند عند سو كم جمر يا جمرو يا من إسرائيل أهون رس يا من إسرائيل عند عندك كم جمر يا جمرو يجنزف فكر ندفعه شو متوال إسكا أهون بجنزف فكر من ورالو يك أنا تشارو ناتشو يك أنا تشارا إمانين بزور يا الله الريسورس السلام يوسد أتاك أبو يا الله تن مجبات شون ليوسد باتشوال كذاس كنشرنا نقبل أباتي ما يعرفوا عند مريت نبرو كرشوات أجب نا طيب لا من دين ما ترسو هنن أباي لا من دين ما ترسو أعرف إيه على مريتو إهل ياك أنا تشرال قول بتينين دايش الرسول سزار عقني كبلال أقولي بقلال كذاس علني لالو جنس عيوفرهم عيافرهم ستة وتشوس علو كانشر تونا قرناشو علو كن يبقى لوبت مريت إني أفرو عرقاتشو لفات نو سلزي على رسو أنت نوعي عندنا إني مسكين زرينا مسكين قبريس لهون هل لولاي نوم قدي من شلون من نرجعو عندنا رسو بقوا مين نتكانشروال بتأم كفول بيالاتشو ما يلوه طوال بتأم يامررو نداوم بعلم اللوات منورو على لشرجوس وين ما يدقو يمايس أنو تنم سيتوش ميل كلام بباشوهان ميعتللو كتقال يتفاتو كتكس يراقو كتمرت روكي هونو تكس ميبال ما ينبو تمرت ميبال ما يمارو مسافتن قط كتش بلو ما ياتنو تتاتشو اللبسو كالتشر لاي ماستمرون تمرتنو زاري منك كاللاتشو أهون بيت وستقلاتشو يبيت لبسنو ميبزاب باتشو ويس جنس عندنا دو تشاتو يبيت لبساتو يعني ستجابو إذا جزانو. دستامت جنساتو هاي توك بزونو. يميهد لبساتو بزونو. إبيت مياسو لبس بزوي لنا. يا وجه لبسنا بزوي علنا. سو من قديم يانو. قطعي. تطاي لبسم سو. بكفت من تلاش أما. إلهي خلاه غابي نقدر الله تارجع من ديانته. قطش بلا سدس مسافة كفته. أتانا بوموي. أزكى موي إنسلكين، أتني، إيش اللي تدق الله شو؟ كالب الله شو؟ أهون يسمع شو كونو بزو؟ كالب الله شو نت صنعت تبتش الله شو؟ سوشيال ميديا أول لذي تتكلم تا، سلك أشول لذي لكم إنتري تتكلم، مسافة أوردو بتنجي، مسافة أمبو بتنجي، كوتش بلا شو ليلا نكرن ده تسبو، مسافة عند نكرن نكرل، يهين، أمير كارالله يللم، استي يهين بلو عندي. من مالتنا بي فوكس فوكس عرق تقرأتي نورك حسابهن سبسب لما عدك فلك تقرأتي تسبسب يالتبزبزة تعلعت عالبلو عيمرو عالمايبتاتن سبسب بلو بس نسرعت من ورسو إني إيهن تقر عمورا كزيز بلاي عناتاتو لاي متوال إيه مياباكن ميازور بكن ميارك جاتو نانسو عندك زيستي لقا قيم بلو عندي لقا قيم يسوع كريستوس ما يسكن ما يرجعك يهن بحال ما ترى شاري من أجراتنا يهن يهن فوق أسرق تقرأ تنسبسب واتعتنه مسبب بزونه ده جم ترى يفلقوا أشواه لكن بوجي لا سكروا أشواه إلى بولس بوجي بملك كام نقدر نتفلق أجيب تونو ملك كام نو بملك كام نقدر نتفلق أجيب تون ملك كام بيهونم بزوس أو سيفلق يودد هذا اللهم دجل أسكره نو وجه وجه نداتل نتل نو كم قبل نتتعلى سوينة نداي هونه يا أملاكن قال كتش بل ندات مار نداتات أنا نجزي ندات وسط مسافون ندات كفت منفس قدوس نداي ناقر زاريس اللي على وجهه منفس يتمتعي هون هو نامين بلو بيسوس دج وجه وجه أبي يطلع يبرر يا الله سوندي تباركه أبي تو يميس اللي بتعال إن أنت بلاس تو بلاس ريس الرجوع، أبارتمنتي كنا بتشو سيو، يسألو بيت السلام إن ديزاوس، إن ديت يلي جي كفلناو ينتن كفلناو، إيه دك مو يموانيا كفلناو، إيه إنيا بلاد زعالندي،
كاملك قام تتجنن بيت عند روم عند أفه متدفع بيت روم مصحف توجه إنه متكمل بيت مسكن كل ميل كفل بمصحف إيه من فسي ملص بجيت عبا يسوس وتشوتش ميارك عيمرون مي كفل إبي توسطونه وتشي ميسوطة ودي عود مكبيت بأقل ميسوطة إندي عينت من فصل على سواهون لما اللوت لما عدك زي اللوم إنديه على كبار السبيريت هون شرط فتنا وسقطوا تال سواء سما بقوا عمين نتنا سوم ما يسمى ترى قاعدوا على سما مسوم إذا بتعتنا سوون بتنتني على تقرأ تعطى إندي عين السويج اتقطوس لجابو عايشونه سو عندك أنا مي بلاون كبل لا بوهلا بعندك زين ليك أو ميشلو مجبن قان إيه فاتينا وين كوليسترول نوي إيه أنت نوبلو ليتو يبلال إنديت نفسهن يميت أجن يعملكن قال أتليم جيزي إنديت أتوسدو تملو سود بيت جيزي وسدو بس هم من عندك أنا ولدك أنا بلو يهنك أنا كوتش على الله بلو بس هم من عندك أنا سومو بيت هاتشون زغو دجاجون أنت دمو إنديس للهم مدهاتشون أنا نقراشو زغو بيانس عندك أنا قماش كان كوتش بلو يش عندك يا تكرت ولش أرش على يمت مجبنو كذا يهن عصب است يهن عصب بلو عندك زي لمن ما دقي بأنا كرهلو من الديل عندي قلت باي زوي بزي مدر لك هم ما يدبك أنا كره عندو دقتهم ما صافت شلالك دقت هاي دبك يا دقسو بجزي عبيرم بسون فيتني مرتقو مالت عدقة لتدبك عتسلم يا استوقع لمن ستين نقاق تستوق الله كسوقان ستوطة ستجابة قاير كفل سألو تكفل ستجابو تستوق يا دجاسو يا استوقع يا ناوس أتونكني أتونكني ملال سلالة دجن يا دجاسو سيوطة سجابة أنك أغر وتو ولو عاد يا استوقع يا لا دجاس أرنديو استوقع بدم سينورس نورو يدمي ما سايانو يد سفر اندهونك كيتني أو كاتاغوري اندهوم الدبك مليانو نورو استي نورو بلواندي نورو سلزي أنتن بق أون إنك سكاسو تشاتشينا نايت أشوف ينيان نكر ما هو كتشلال لا أشوف ينيان سفر زين بلا أشوف تياو تاون كيجي أي مثلاً شو هذا بس أبي نسافر ها أتا كورتوا بارس زور زور بلا تكرتي نورة بلا تيو تك لك زي أبيك على تكرت ستون كروت فوكس تون أنتن قالت يا عندي أقول أنتو سبراف ستين يا لا صعب عندمي روتو عنديو عروتهم نفاسن عندمي غوسم عنديو بكنتو على كاتلهم ملك قال نفاسن ميغوسم ملوك قال زاو مس أفعل شو لست أنا بود دس ميل ترجمي ستوال نفاس ميغوسم مالت بوكسنيا مثالت أنا ولا فيت نور فيت لما متعتنا مثالت أنا بوكسنيا دين دبلو دابو بيتون أنا هاتون ستلو فيتون متعونو سلزي مثالت أنا سويو ساينو راسو من أمام مولتو سويو مثالت أنا فيت لما متعتنا فيتون كساتكن من رأي متاو نفاس ما يمتاو نفاسوني بوك صار مرتنا نفاسن دمي قسم أمسه تعدد لهم يا لها صابن دمي روتن ديو بكنتو على الدكم وي باولوس من أين سو بكنتو دمي نورسو يا لها صاب قلتو صوتك على شو عندهم مهير سو ميجواسو ميوت أسو من يلون عندناك إلا يقول أيه هلا عند عندك زي هون إنسكت يهدب بتاعك. نين دي عيلة من دي نون دزي ميركو. نكع. بأوقات ندم منورسو. ندم بوكسنيا. فيت ندم مايست. بكنتم مايدكم. تارجت دي هون لايف يالله. وكسبك ولا يتتعلقون الراسين يقوسم قاسجز الله. يا لا صعب عليهم. بأوقات مراد الله. بمرد تكرتين. يا. تنش كده زناقة. نوخاوت الله. بوكسنيا دجالو سويه كتانا راتا دنجت يتالي لال يتالي كوندالو نميلو نوكاوت اندالوتا ستستنيا سباتنيا زولاي انداي تولي بكا بكا بزر راندالوتا يالا هاسابن دميلوتا تارجت ديونا كجرباشك عباي فالغو سيسار امتاك دزرن متارك هاسابي ماتت كجربا مينيمز انا انديون جالمالي على كليك دفاوتز مينيمون يميلي يميوك كفو كونا كارا زجلاي كالديلا يميل سو ما يزناكا نكت بلو يكرر مداني علمي كاسكساج يهن أس
من مالتنا ستاسف يعني لك ياسون عندنا قرأو ينن قال عسل عسلو بتأوات بماتا تجاوته ورن يانجيزي ملك على له يانجيزي كان تكار هنا له مي قا قامه أبو سو ينتك سنة ميوتو ما جم مراكن قالوا له عسف عسل عسلو تجاوته من مالتنا digestion دي عدرك بوسط ادل ستو جيزي ستو concentrate عدرك اندي واحد اندي تاكمه كزاس مجمرا يهنن ستاسب قطلو يمچرشاو يهن ازوتر ايه ملكتي زاري انزلي هالقال لمادك يهن اسب يهن اندغنا دغمو يهن منبل ازوتر كذا ستازوتر ساتاقو يلجنتن نغر من يارك يتوك يبسلك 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 تمتعل ببيت كريستيان اجي كبادو نغر ليش كراميلا ست يفلغو ستالكتو ايتقمم اي ايتقمم هودون يزغوال ناتيو تكلكلا انت ستلو لجيو لاني اسبا نو يلال هايل يتراكمال كفتنيا يترجومان منفس على تشيرش است اها سلام يا لالتشيل يلال لازانو يلال يترجمال قچ بلو يترجمان انتنالو ترانسليت يارغال اه ايهن قالو كو يتناغرو بالفاو اندي بيي نو يلال اندا ترغوم يهصاننت ماسايا منم نغير يل ها سلك بدق ارغا وطا ستل لمندنو فيتي ما تاوراو قالچ ميست يترجمانچ يذا بر قالچ هاي اندارربش يكو نو اي نغرو ودي نو يلال يول ساو ترغوامي አይምሮ ላይ ካለው ሰው አይሰማም የራሱ ጌታ ነው በራሱ ተርጉሞ ይጨርሳል እንጀራ ልናገዙና ነው ሲመጡ ከሴት ጋር ያወራ ነው 12 ታችንን ይላከው እሱ እንደልብ ከሴት ጋር ያወራ ፈልጎ ነው አለ እጂ ኢየሱስን እኮ ነው ኦቦለይሶ ልጅ ከሆንክ ለኢየሱስ ቃል ተመለሱ አሁን ራሱ የሚተረጉም ሰው ሊኖር ይችላል እዚህ ጉባኤ ውስጥ እንዴት ፈተና ነው የሚተረጉምን ሰው ማስረዳት ይሄን ሰውዬ ጠንካራ ነገር አብልቶ ቶሎ ማውጣት ነው እንጂ ከህፃንነት አለበለዚያስ እየተረጉመ ይኖራል ከዛስ ጥቅስ ይሰጣው አለዛ መረዳት ያመጣልታል እንጀራ ስራ ለያዝን እኮ ነው እንደዚህ ያለን ይላሉ የሆነ ነገር ሲሉ ወዲያው ይተረጉማሉ በስማም የልጅነት ሸክም የህፃንነት ሸክም ቸርች ውስጥ ይሄ ከመጣ እርስ በርስ ስትቋሰል ስትጓተት ስትጓተት በተለይ ግሩፕ ውስጥ ኳየር ጸሎት ቲም በየዲፓርትመንት ህፃን ካለ መከራህን ወቅ ዳይፐር በየጊዜው ፈተና ነው ፖሊሶ ዛሬ እንድንናርክ ሲባል አቁራፊ ይሆናል እንደ ልጅነት አቁራፊ የሚገለጥበት ባህሪ አለ ቶሎ ቶሎ የሚያቆርፎ ማን ልጅ ነው በትንሽ በትልቁ ኩርፊያ አሁን ህፃናት ጋር የለም ቸርች ነው ያለው ኩርፊያ መዘጋጋት አንድ ጌታ ምናገለግል እንኳን አይመስልም ይሄን የፍቅር አምላክ ምን ከተላል መስል በጣም ትልልቅ ወደፊት ህፃን የሚሆን ሸክም ያለው ሰው ብዙ ስለሆነ አንስማማም እግዚአብሔር የህፃንነትን ወራት አስጨርሶ ወደምትበስሉበት ወደምንበስልበት ስቴጅ ኡፍ ለአምላክ ጭብጨባ አስገቡለት።